السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی نبینا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قال يا قوم أرهطي أعز عليكم من الله واتخذتموه وراءكم ظهريا إن ربي بما تعملون محيط۔ ويا قوم اعملوا على مكانتكم إني عامل، سوف تعلمون من يأتيه عذاب يخزيه ومن هو كاذب وارتقبوا إني معكم رقيب۔ ولما جاء أمرنا نجينا شعيبا والذين آمنوا معه برحمة منا وأخذت الذين ظلموا الصيحة فأصبحوا في ديارهم جاثمين كأن لم يغنوا فيها، ألا بعدا لمدين كما بعدت ثمود۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج، سیدنا شعیب علیہ الصلوۃ والسلام ءِ قوم ءِ ما شما گپان دیست کہ گوشتش کہ اگر تئی ہمے سیادی و براتی و قوم و راج مبودیں، ما ترا دیری سنگریچ کرتت۔ فرمانی کو کہ أرهطي أعز عليكم من الله؟ او منی قوم، ہمے منی سیادی و ہمے خون و ہمے نسبت کہ گوں شما ہستیں، اے چہ اللہ ءَ انگت مہمتر و مزنتریں شمئے نزیکا؟ واتخذتموه وراءكم ظهريا، و اللہ ءِ ذات ءِ معاملہ و ایمان شما پشتا چگل داتا، انچے کہ بزاں ہچ اے بابتا شمارا ہچی کنگی نہیں۔ بزانت کہ إن ربي بما تعملون محيط، منی رب شمئے ہر یک کرتگیں کاریارا، شمئے ہرچ کردیارا، ہرچ توانیارا چپ و چاگرد گروک۔ پدا فرمانی کو گوں وتی قوما، يا قوم اعملوا على مكانتكم، وقتی کہ اے ہبریں کہ شما ہچبر نوں پشتا بر نہ ترت، ہما پیم کہ ہستت ہنچش بیت، گڑا شریں۔ اعملوا على مكانتكم، ہمے حالت سرا کہ ہستت، گوں ہمے دزگٹی و ہمے مصروفی و ہمے کاراں ہمشانی تہا گلائش بیت۔ ہرچی کہ کنگا ات، کنان ببیت۔ إني عامل، منا کہ چی کنگی و من چی کارے کنگی و من وتی کارا کناں۔ سوف تعلمون من يأتيه عذاب يخزيه ومن هو كاذب۔ دیر نہ بیت کہ شما زانت کہ رسوا کنوک و ذلیل کنوکیں عذاب کئی سرا کیت۔ من باں یا شما؟ ومن هو كاذب، اے ہم زانت دیر نہ بیت کہ دروگ بند کئیں۔ من راست گوشاں یا شما؟ وارتقبوا إني معكم رقيب۔ انتظار کن، وداری ببے۔ شما ہم انتظار کنے، ما ہم انتظار کناں۔ انجاما چی در کے، شما ہم بگندے، ما ہم گنداں۔ تو اللہ فرمانے کہ ولما جاء أمرنا، وقتی کہ مئے امر اہت، وقتی کہ ہما دمان اہت فیصلہ، ولما جاء أمرنا، من اللہ امر و حکم، وقتی کہ دمان و فرصت اہت، نجينا شعيبا والذين آمنوا معه، گڑا من نجات دات شعیب و شعیبی تمامی ہمراہانا کہ گوں آئی ایمان معاملہ تہا ہمراہ اتاں۔ آئی صحابی، آئی کش و گورے مردم، آئی لوگے مردم، کسے کہ گوں آئی پہ ایمان ہور و ہمراہ اتاں، ہمے رکت و بچت انت و اے ہم برحمة منا، ہما مہربانی کہ مارا ہست اشانی سرا، اے اللہ فرمان کہ من چہ وتی مہربانی ءَ اشانا رکینت کہ اشانی عمل اتاں انچیں کہ اشانی اے عملاں من اللہ رحم و رحمتانا وتی گورا دلگوش کرتت، متوجہ کرتت۔ و اے دگرانی حال چی بوت؟ و اے دگرانی حال اے در اہت وأخذت الذين ظلموا الصيحة۔ اے کہ ظالمیں مردم اتاں، ایشانی یک چیہالے ءَ گپت۔ آوازے، فریادے، چیہالے، یک چیہالے ءَ ایشان ءَ گپت۔ گوں ہمے چیہال ءَ ایشانی حال اے بو کہ فأصبحوا في ديارهم جاثمين۔ صحبانی سرا ہر یکے چہ ایشاں وتی لوگانی تہا دیم شکون کپتت، دیم پہ چیر کپتت، کس ءَ ساہے مان نیست، خلاص۔ نہ کفرے ہست ات و نہ کافرے۔ فرمان کہ ہمے حالت بوت ایشانی، كأن لم يغنوا فيها۔ گوشے اے ملک و دمگے تہا ہچبر ادا مردمے نہ بوتا، ہچبر ادا مرگے نہ پیسکتا۔ سبحان اللہ۔ ألا بعدا لمدين كما بعدت ثمود۔ ہاں، چہ اللہ ءِ رحمتاں دوری ببات پہ مدین ءِ اے مردماں کہ اللہ ءِ رسولش مان نیاورت، اللہ ءِ فرمانش مان نیاورتنت، اللہ ءِ حکمش پروشتنت، ہنچو کہ ثمودی قوم، ہنچو کہ ثمود وت وتی ملک و ڈیہ و ہستی ءَ چہ اللہ ءِ رحمتاں بے بہر بوت، یعنی ثمود قوم۔ ہمے پیما مدین ءِ اے قوم کہ گوں اللہ ءِ رسول ءَ جنگ و جیڑہ ءَ اتاں، اے ہم ہمے پیم بوت۔ دوری بوت پریشان، دوری بیت پہ ہمشان۔ اے دگہ اے پیمیں راج و قوم ابد الابد چہ اللہ ءِ رحمتاں دور و چہ اللہ ءِ غضباں نزیک۔ اگر چارگ بہ بیت، رسولانی خلاف ءَ روگ تواضعی نہ انت۔ رسولانی خلاف ءَ ہر راہی جہنم ءَ رو۔ ہر کسی کہ رسولانی خلاف ءِ راہ ءَ کہ گام ءَ ایر کنت، آ جہنمی انت۔ تا بر نہ ترتا، جہنم ءَ رو۔ اگر بر تریت، توبہ و استغفار کنت، اللہ کریم گندی۔ گڑا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں نام و آئی کلمہ و آئی آورتگیں دین و شریعت ایوکا پہ قریش ءَ نہ ات کہ آئی نہ منت، آئی ذلت سرا کپت۔ ہر بگند تاریخ گواہ انت، ہر وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دین ءِ خلاف ءَ پہ دین ءِ دشمنی ءِ بنیاد ءِ سرا ہر کہ ایر کپتگاں، وتی تامش چشتا، وتی مزش رتا۔ گڑا باید انت کہ انسان دنیا ءِ اے چاریں روچاں پہ سد و گام وتی گاماں ایر کنان کنت و دیما بروت۔ گوں ہمے دانکہ مرچیں دیوان ءِ فرصت آسر بوت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.